أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ورؤية الله تعالى بالبصر جائزة في العقل والنقل. يەنە بىرسى ئاندىن كېيىن والنقل. في العقل والنقل. في العقل والنقل. واجبة بالنقل. جائزة بالعقل، واجبة بالنقل. ۋە ئاللا تائالانى كۆرۈش، كۆز بىلەن كۆرۈش دۇرۇستۇر ئەقىلدە. ئەقىل جەھەتتە نېمە ئۇ؟ دۇرۇس. ۋە شۇنىڭدەك ۋاجىبەتۇن بىننەقلى. مانا يۆتكەلگەن خەۋەر بىلەن بۇ نېمىدۇر؟ ئۇ ۋاجىپتۇر. ئۇنىڭغا ئىشەنمىسەكچۇ قەتئىي بولمايدۇ. يەنى ئاللا تائالادىن ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن يۆتكىلىپ كەلگەن تىلىمىزگە كەلگەن مۇشۇنداق نېمىلەر بار، ئۈستىمىزدە، قولىمىزدا دەلىلچۇ بار. شۇ دەلىلگە ئاساسەن، ئۇنىڭكى رەسمىي ئاللانى بىز كۆرىمىز ئۇ دۇنيادا دېگەنلىكى نېمە ئۇ؟ ۋاجىپ. ئۇنىڭغا بىز ئاشۇنداق ئېتىقاد قىلمىساقچۇ بولمايدۇ، دەيدۇ ئەمدى. مانا يۇقىرىدا بىز ئاللا تائالانىڭكى كالام دەپ بىر سۈپىتى بار دېدۇق. شۇ سۈپەتنىڭكى، شۇ سۈپەت توغرىدا ناھايىتى جىق دەرس بولدى يەنى. چۈنكى بۇ ئاللا تائالانىڭكى كالام دېگەن سۈپىتىنى ئۆزى، يەنى قۇرئانى كەرىمنىڭكى ئۆزىدە تارىختىن بۇيان، بولۇپمۇ مۇئتەزىلىنىڭ ئوتتۇرىسىدا، ئەھلى سۈننە ۋەل جامائە بىلەن بۇلارنىڭ ئوتتۇرىسىدا ناھايىتى بەك جىق كۈرەشچۇ بولغان. پىكىر كۈرەش. كۈرەش بولغاندىكى بۇ توغرىدا مانا ئاللامەتۇ تەپتازانى رەھمەتۇللا ئەلەيھ ناھايىتى بەلەن ئاشۇنداق نېمە قىلىپ بەردى، مانا ئۆزىمىزنىڭكى بىلگەن قەدەر. بەزەنلىرىنى راۋۇس بىلدۇق، ئىنشاللا بىلگەندىمىز. مانا مۇشۇنداق دەلىلنى قىلىپ بېرىپ، مۇشۇنداق نېمە قىلدى، ئۇ ئادەم ئۆز ئىلمىي كۈچىنى چىقاردى. ئەمدى يەنە بىر تالىشىۋاتقان بىر مەسىلە بار. مۇئتەزىلە بىلەن ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭ ئوتتۇرىسىدا. ئاللا تائالانىڭكى ئۆزىنى بىز بۇ دۇنيادا كۆرۈشىمىز قەتئىي مۇمكىنچۇ ئەمەس. زادى مۇئتەزىلە مۇشۇنداق دەيدۇ، قالغان پىرقىلارمۇ شۇنداق دەيدۇ. شۇنىڭدەك ئەھلى سۈننە ۋەل جامائە بولغان بىزمۇچۇ شۇنداقچۇ دەيمىز. بىزمۇ شۇنداق دەيمىز بۇ دۇنيادا. لېكىن ئاخىرەتكە كەلگەن ۋاقتىمىزدا، يەنى ئۇ دۇنياغا بارغان ۋاقتىمىزدا، يەنى جەننەتتە شۇ زاتنىڭ ئۆزىنى كۆرىمىزمۇ، كۆرمەيمىزمۇ دېگەن مەسىلىنىڭ ئۆزىدە، مانا ئەھلى سۈننە ۋەل جامائە بىلەن مانا ئازغۇن پىرقە بولغان مۇئتەزىلىنىڭكى ئوتتۇرىسىدا بۇ يەردە نېمە بار؟ ئىختىلاپچۇ بار. بىز نېمە دەيمىز ئۇنى؟ دۇرۇس دەيمىز، كۆرىمىز دەيمىز. ئەقلىي جەھەتتىمۇ دۇرۇس، ھەم قۇرئان ھەدىستە مۇشۇنداق كۆرىسىلەن دەپ بار. ئۇنداق بولغاندىكىن بۇنى كۆر دەپ ئېتىقاد قىلىشىمىز بۇ دۇنيادا نېمە؟ زۆرۈر. ئۇنداق قىلمىساقچۇ بولمايدۇ. ئەمدى مۇئتەزىلە دەيدۇ، ياق، ئۇ ئۇنداق كەلگەن بولسىمۇ، بىز ئۇ دۇنيادا ئاللانى كۆرەلمەيمىز دەيدۇ. بۇنى نېمىشقا ئۇنداق دەيدۇ؟ چۈنكى بۇنىڭكى بىزنىڭكى ئەقلىمىزنىچۇ ئۇنىڭ ئۆتمەيدۇ دەيدۇ. ئەقىل نېمە قىلمايدۇ؟ قوبۇلچۇ قىلمايدۇ. نېمىشقا؟ چۈنكى ئاللانىڭكى ئۆزى ما دۇنيادا كۆرسەتمىگەندىكىن، ھەم ماددا بولمىغاندىكىن، ئۇ دۇنيادىمۇ ئۇنداقچۇ كۆرەلمەيمىز. ئۇنداق بولغاندىكىن ئەقلىمىز مۇشۇنىچۇ نېمە قىلدى بىزگە؟ تەۋسىيە قىلدى. ئۇنداق بولغاندا كۆرەلمەيمىز دەيدىغان مۇشۇنداق نېمە بار؟ ئېتىقاد بار. مانا بۇ ئېتىقادنىڭكى ئۆزى ئەھلى سۈننە ۋەل جامائە بىلەن مۇشۇ مۇئتەزىلىنىڭكى ئوتتۇرىسىدا ئەڭ ئېغىر دەرىجىدە تالاش-تارتىش بولۇۋاتقان مۇشۇنداق نېمە ئۇ؟ بىر كۈرەش. بۇ پىكرىي بىر نېمە ئۇ؟ ئېتىقادىي ۋە پىكرىي كۈرەشتىن ئىبارەت بولغان بىر كۈرەش. شۇڭا بۇ يەردە ئىمام نەسەفى رەھمەتۇللا ئەلەيھ بۇ گەپنى يەنە ئالاھىدە دەپ، ۋەرۇئيەتۇللاھى تائالا بىل بەسەرى جائىزەتۇن بىل ئەقلى ۋاجىبەتۇن بىل نەقلى دېگەن گەپنى بۇ يەردە ئۆزىنىڭكى ئەقائىدى نەسەفىيە دېگەن كىتابنىڭكى ئۆزىدە بۇنى نەقىل قىلىش، مانا ئاشۇ دېيىشنىڭ سەۋەبىچۇ مۇشۇنىڭچۇ ئىبارەت. ئەمدى ئاللا تائالانى كۆرۈش دېگەن گەپنىڭ ئۆزى بىمەنەل ئىنكىشافى تاممى دەيدۇ. ما ئىمام تەپتازانى رەھمەتۇللا كۆرۈشنى مۇنداق تەرجىمە قىپتۇ. يەنى بىر ئېچىلىشكى كامىل ئىدى. كامىل ئېچىلىش، يەنى كۆردۈم دېگەن گەپ نېمە دېگەن گەپ؟ يەنى كۆرۈلگەن نەرسە ئۇ ئادەمگە رەسمىي ئېچىلدى، مۇنداق كۆرۈندى، يەنى ئېچىلدى دېگەن گەپ بولىدۇ، ئىنكىشاپ. ئېچىلدى دېگەن گەپ بولىدۇ. كۆردۈم دېگەن گەپ، ئانى كۆردۈم دېگەن گەپ، ماڭا بۇرۇن مەخپىيتتى، ئۇنى كۆرمەيتتىم، ھازىر ئېچىلدى دېگەن گەپ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن، بۇ يەردە بىزنىڭكى ئاللا تائالانى كۆرۈشىمىز رەسمىي 100% نېمە قىلىمىز، ئۇ چاغدا ئەتراپلىق كەڭ دائىرە ئۈچۈن كۆرىمىز. بۇ ئومۇميۈزلۈك ئېچىلغان بولىدۇ. يەنى ئومۇميۈزلۈك ئېچىلغان بولىدۇكى، يەنى ما دۇنيادا بىزنىڭكى كۆرۈشىمىز ئۆزى نېمە ئۇ؟ بىر تەرەپلىمە. يەنى بىز بىر نەرسە، مۇنداق جىسمانىي نەرسىنى كۆزىمىز كۆرسە، ئاشۇ ئالدىمىزنى كۆرىمىز. ئۇنىڭكى يەنە بىر تەرىپىنى، ئا تەرىپىنى، ما تەرىپىنى ئۇنداقچە كۆرەلمەيمىز. بۇ نېمە ئۇ؟ ناقىس. بىزنىڭكى ئۇ دۇنيادا ئاللا تائالانى كۆرۈشىمىز، مانا ئومۇمىي تەرەپتىن، ھەممە تەرەپتىن ئاشكارا بولۇپ، زادى ئۇ زاتنىڭ قانداق ئىكەنلىكىنى بىز ئۆز كۆزىمىز بىلەن نېمە قىلىمىز؟ ئۇنى كۆرىمىز. بۇ نېمە ئۇ؟ ئەقلىي جەھەتتىن بۇ توغرا. ئەمدى بۇ كۆرۈشنىڭ ئۆزى كۆز بىلەن بولىدۇ دەيدۇ. بەسەر دېگەن نېمە ئۇ؟ مانا بىزنىڭكى مۇشۇ جىسمانىيدىن ئىبارەت بولغان مۇشۇ نېمە ئۇ؟ كۆزىمىز. يەنى بۇ بەسەر دېگەن مۇنداق دەيدۇ. بۇ كۆرۈش دېگەن گەپ، يەنى بىر شەينى ئىسپات قىلىشنىڭكى مەنىسى بىلەندۇر، قانداقكى ئۇ باسسە، يەنى بەسەر ھاسسىسى بىلەن بولغان. يەنى كۆرۈش قۇۋۋىتى بىلەن، مانا ئۇ نەرسە نېمە ئۇ؟ قانداق بولغان بولسا، ئۇ نەرسە شۇنداق دەپ كۆرۈش قۇۋۋىتى بىلەن ئۇ ئادەمنى ئۆزى ئاشتاق نەرسە ئىكەنلىكى دەپ ئاشتاق نېمە قىلدى، ھە، مۇنداقكەن دەپ كۆزىمىز كۆرسە، بىزنىڭكى كۆرۈش قۇۋۋىتىمىز بولغان مەنىۋى كۆرۈش نېمىسى بار. ئۇنى ئاشتاق تاپىدۇ. تاپقاندا، ھە دەپ ئاشتاقكەن دەيمىز. يەنى بىزنىڭ كۆزىمىز بىلەن كۆردى دېگەن گەپنىڭ ئۆزى، يەنى كۆرگەن مۇنداق كۆرۈپ قويۇش ئەمەس. ئۇنىڭكى بىزنىڭكى ئىچكى تەرەپتە كۆرۈش قۇۋۋىتىمىز بولغان نېرۋىمىزدا، مېڭىمىزدا، روھىي دۇنيادا بىر كۆز باركى، ئۇ كۆزىمىز رەسمىي ئۇنىڭغا نېمە قىلىدۇ؟ قوبۇل قىلىپ، ماقۇل دەپ، مانا كۆردۇقچۇ دەيدۇ، دەيدۇ. بۇ گەپنىڭ مۇنداق بولۇشى مۇنداق. جەزمەن بىز قاچانكى قارىساق بىر نېمىگە، 14 كۈنلۈك ئايغا، تولۇن ئايغا قارىساق، ئاندىن كېيىن كۆزىمىزنى نېمە قىلساق، يۇمساق. مۇنداق قاراپ مۇنداق يۇمساق. ئۇنىڭدىن كېيىن يوق ھېچقانداق خاپا، شۇنىڭدىكى جەزمەن مەخپىيەتلىك يوقكى. جەزمەن چەن ۋە ئەگەر چەندىكى بولسىمۇ، بۇ ئاينىڭكى ئۆزى. بىز بۇ ئاينىڭ ئۆزى، تولۇن ئاينىڭ ئۆزى بىزنىڭكى نەزىرىمىزدە مۇنكەشىپ بولسىمۇ، ئىككىلا نېمىدە ھالەتتە. مەيلى كۆزىمىز ئاچسۇن، مەيلى ئاچمىسۇن، ھەر ئىككىلا ھالەتتە بىر قاتار كۆرۈپ، شۇنداق كۆزىمىز يۇمغاندىن كېيىنلا نېمە بولىدۇ چاغنىدا؟ ئۇ ئىككىلا تەرەپنىڭ ھەممىسى ئوشۇقچە بولۇپ كۆرۈنىدۇ. لېكىن، ئەمدى لېكىن، شۇ زاتنىڭكى، شۇ تولۇن ئاينىڭكى ئېچىلىشى قارىغان ۋاقتىمىزدا، تولۇن ئايغا قارىغان ۋاقتىمىزدا نېمە بولىدۇ ئۇ؟ ئەتەم ۋە ئەكمەل بولىدۇ. ئەمدى بىر قاتار شۇنداقلا قاراپ، ئىككىنچى قاتار قارىمىساقمۇ ئۇنى كۆردۇق دەپ بىلىمىز. لېكىن شۇنداق بولسىمۇ، يەنە ئۇ نەرسە كېرەكنىڭ ئۆزىنى قارىغانلىقىنىڭ ئۆزى نېمىشقا؟ ئۇ بۇرۇن قارىغان ۋاقىتتا ئىككىنچى قارىمىز تېخىمۇ كامىل، مۇكەممەلچە بولىدۇ. يەنى بىزنىڭكى كۆزىمىز بىلەن كۆرۈش ئۇ زاتنىڭ ئۆزىنى مۇشۇ دۇنيانىڭ ئۆزىدە بىلدۇق، ئانداق كۆرگەندەك ئېتىقاد قىلدۇق. ئاشۇنداق بولساقمۇ بىز ئەسلى شۇنىڭغا ئاساسەن بىزنىڭكى بىر ئېھتىياجىمىز شۇ يوق، ئۇ زاتنى كۆرىمىز دەيدىغانغا. چۈنكى بىزنىڭ ئەتراپىدا بولغان بارلىق مۇشۇ مەۋجۇدات، تەبىئەتتىن ھەر بىر نەرسە ئاشۇ زاتنىڭكى زادى كۆرۈپ تۇرۇۋاتىدىكەن. كۆرمىسە ما نەرسە ئۇنداقچۇ قىلمايدۇ، بولمايدۇ دېگەننى بىز ئاللىماقاچان بۇ نېمە قىلىپ بولدۇق، بۇنى دەلىل ئارقىلىق بۇنى ئۇقۇپ بولدۇق. ئۇقۇپ بولغاندىن كېيىن بۇ كۆرگەندەك بولدى. ئەمدى ئىككىنچى دۇنيانىڭ ئىچىدە بۇ يەردە كۆرۈشىمىز ئۈچۈن ئىككىنچى بىر قاتار، ئەمدى مۇشۇ مېڭىمىزدا كۆرگەن، مەسىلەن، تەمسىل قىلىۋاتىدۇ. ئۇنى كۆرۈشىمىزنى ما دۇنياغا قارىغان ۋاقتىدا كۆز بىلەن ئا دۇنياغا كۆرگەن ئۇ كامىل ھەم ھەممە 100%چۇ بولىدۇ. شۇڭا ئۇ دۇنيادا نېمە قىلىمىز؟ كۆزىمىز بىلەن ئۇنىچۇ كۆرىمىز. بۇ پايدىسى مۇشۇ دەيدۇ. ۋە بىز ئۈچۈن باردۇر، شۇ تولۇن ئايغا نىسبەت بەرمەك بىلەن مۇشۇ ۋاقىتتا بىر ھالىتى مەخسۇس بار، ئۇ كېيىن نېمە ئىدى، ئۇ ئاتالغۇچى ئىدى، رۇئيەت بىلەن. يەنى بىزنىڭكى مۇشۇ كۆرۈش دېگەن گەپنىڭ ئۆزى، ئاشۇ ئۆزىمىز سېلىشتۇرۇپ، مۇنداق نېمە قىلساق، ئاشۇ ئاتىلىدىغان بىر نېمە بار، كۆرۈلىدۇ، كۆرىدۇ دەيدىغان بىر ھالەت بار. شۇ نەرسىچۇ شۇ دەيدۇ. بۇ نەرسە شۇ. ھە، بۇ ئادەم كۆرۈپتۇ دېگەنچە بولىدۇ دەيدۇ. جائىزەتۇن پىل ئەقلى. يەنى ئاللا تائالانى كۆرۈش دۇرۇستۇر، ئەقىلدىن دۇرۇس. مۇتەزىلە ئەقىلگە مۇۋاپىق ئەمەس دەپ ئۇ يەردە ئىنكار قىلىپ تۇرۇۋالدى. ئەمما بىزنىڭكى ئەقلىمىز بويىچە ئاللانى كۆرۈشىمىز نېمە ئۇ؟ ھەق، ئۇ دۇرۇس. ئەقلىمىز شۇنى تەلەپ قىلىدۇ. نېمىشقا؟ نېمىشقا دەيدۇ؟ شۇ مەنى بىلەنكى جەزمەن ئەقىل قاچانكى قويۇۋەتسە، ئۇ ئەقىل ئۆز نەپسى بىلەن بىللە قويۇۋەتسە. يەنى ئەقىلنىڭ ئۆزى باشقا بىر، يەنى بىزنىڭكى ئەقىل تەپەككۇرىمىز باشقا بىر يات بىر يەرنىڭ ئۆزىدىن ئۇنىڭدىن پىكرى ئۇنداق بىر تەسىرنى قوبۇل قىلىپ، يا ئۇنىڭ تەسىرىگە ئۇچراپ ئۇنداق بولماستىن، ئۇنى خالىي ھالەتتە نەپسىنى شۇنداق قىلىپ قويساق، مۇنداق ئاللانى كۆرىمىز كۆرمەيمىز، مۇنداق نېمە قىلساق، مانا ھۆكۈم قىلمايدۇ بۇ ئەقىل، شۇ ئاللا تائالانى كۆرۈشنىڭكى مۇمتەنى ئىكەنلىكىگە نېمە قىلمايدۇ، ئۇ ھۆكۈمچى قىلمايدۇ. ياق، بۇ ئاللانى كۆرۈش مۇمتەنى ئۇ دېمەيدۇ دەيدۇ. شۇنداقلا ئويلىساقلا، دەرھاللا نېمە مۇمكىن دەپ ئەقلىمىز شۇنچە ھۆكۈم قىلىدۇ. بىز مۇنى دەۋاتىمىز. مادامىكى مانا شۇ نەرسىنىڭكى ئۆزىگە ھۆججەت ئاشۇ نەرسىگە نېمە قىلمىسا، كۆرەلمەيدۇ دەيدىغانغا ھۆججەت ئاشۇنداق بولمىسىلا، ئاشۇ كۆرگەن ھامانالا ئۆز-ئۆزىنى ئۇقۇۋەتسەڭ نېمە قىلىدۇ؟ ھە، ئەقىل جەھەتتە كۆرەسمۇ كۆرىدىكەنمىزغۇ ئۇنى، نېمە دەپتۇ مۇشۇنداق ھۆكۈم قىلىمىز دەيدۇ. شۇڭا دەيدۇ. شۇنىڭ بىلەن تۇرۇقى جەزمەن ئەسلى بولمىسا شۇ كۆرۈشنىڭ بولماسلىقى دەيدۇ. نېمە كۆرۈش بولماسلىقى؟ نېمىشقا؟ چۈنكى بىز ماددا، ئۇ زاتنىڭكى نېمىسى ئۇ؟ ئۇ زاتنىڭكى مانا، ئۇ زاتنىڭ ئۆزى نۇر، شۇنداقمۇ؟ روھىي، مەنىۋى زات، زات. بۇ دۇنيادىكى ماددىغىچۇ ئوخشىمايدۇ. ئوخشىمىغاندىن كېيىن، ئەسلىدە بۇ ئىككىسى ئايرىم-ئايرىم بولغاندىن كېيىن بۇنى تەلەپ قىلمايدۇ. بۇنىڭ ئۈچۈن شۇ نېمە باشقا-باشقا. ئەمدى بۇ قەدەر زۆرۈرىيدۇر. يەنى مۇشۇنچىلىك بۆلسىڭىزمۇ، يەنى قانداق؟ يەنى ئاشۇ ئەقىلنىڭ ئۆزى بىر قاراپلا ئۇنى ئالاھىدە دىققەت قىلىپ ئۇنداق قىلمىسا، بىر قاراشنى شۇنداق قويۇۋەتسەك، جەزمەن مۇمتەنى ئەمەس ئىكەنلىكىنى نېمە قىلىدۇ؟ ھۆكۈم قىلىدۇ. مۇشۇ زۆرۈر ئىكەنلىكى يېتىدۇ زادى ئەقىل تەرەپتىن. ئۇنچىلا ئۇنى ئاپىرىپ ھۆمۈرۈكلەپ، ئۇيزى بۇيزى قىلمىساقمۇ دەيدۇ. بەس بىر كىشىكى داۋا قىلدى ئىمتىنانى، يەنى ئۇ بىزنىڭكى ئەقلىمىز بويىچە ئۇ ئاللانى كۆرۈشى ئۆزى مۇمتەنى دەپ ئاشۇنداق داۋا قىلدىمۇ؟ داۋا قىلغاندىن كېيىن پەئەلەي بايان. ئۇنداق بولۇپ بۇ ئادەم بۇنىڭكى بايانى قىلسۇن. نېمىشقا ئۇنداق دەيدۇ؟ بىز بايان قىلدۇق، مانا مۇشۇنداق دەپ. ئۇنداق بايان قىلسۇن ئۇ دەيدۇ. كىم؟ مۇتەزىلە. ۋە جەزمەن دەلىل كەلتۈردى ئەھلىل ھەق. ئەھلىل ھەق كىم؟ ئەھلى سۈننە ۋەل جامائە. ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭكى پېشۋا ئۆلىمالىرىمىزنىڭ ئۆزى بۇ يىلدىكى ئاللانىڭ رەسمى كۆرگىلى بولىدۇ دېگەنگە ئەقلىي جەھەتتە شۇنداق نېمە كەلدى، دەلىل كەلتۈردىكىن. مانا كۆرۈشنىڭكى مۇمكىن ئىكەنلىكى ئىككى يول بىلەنچۇ نېمە كەلدى، دەلىل كەلتۈردى. بۇ ئىككى دەلىلنىڭ جەھىتىدىن جەزمەن ئەقلىي تەرەپتىن ئاللانى بىز نېمە قىلىدىكەنمىز، كۆرىدىكەنمىز دەپ دەلىل كەلتۈردى. بىرسى ئەقلىي، يەنە بىرسى سەمئىي. بىرسى نېمە؟ ئەقلىي. بىرسى بىزنىڭكى ئەقلىمىزنى تەپەككۇر ئىشلەتسەك، جەزمەن ئۇ مۇمكىن دەيدۇ. يەنە بىرسى سەمئىيكى، يەنى كىمدىن؟ بىزنىڭكى ئىلگەركى ئۆتكەن ئاشۇ كىشىلىرىمىز، يەنى پەيغەمبەر، ئۇنىڭدىن كېيىنكى ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، ئۇلار ئۇنىڭ پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن ساھابىدىن ئاڭلىغان، مەن مۇشۇ ئاڭلىغان دەلىلگە ئاساسەن نېمە دەيدۇ؟ كۆرگىلى بولىدۇ، دەپ مانا ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭكى مۇھەققىق ئالىملىرىنىڭ ئۆزى مۇشۇنداق دەپ نېمە قىلىدۇ؟ ئۇ ھەقنىڭ ئۈستىدە بولغان ھەقىقەتپەرۋەر ئالىملار مۇشۇنداق دەپچۇ قارايدۇ دەيدۇ. ئەمدى ئەۋۋالنىڭ تەقدىرى. ئەقلىي تەرەپتە قانداق بولۇشى مۇمكىن؟ ماقۇل، ئەقلىي تەرەپ دەپ بېقىڭ دەيدۇ. دېسە، بىرىنچىنىڭ تەقدىرى، يەنى ئەقلىي تەرەپتىن بىز ئاللانى كۆرۈش مۇمكىن دېگەن بۇ نەرسىمىزگە كەلسەك، جەزمەن بىز جەزملەشتۈرىمىز، مانا ئەيان ۋە ئەرازنى كۆرۈشنى نېمە قىلىمىز؟ جەزملەشتۈرىمىز. قانداق؟ مانا ئەيان بولغان جىسىمنىڭ ئۆزىنى كۆردۇق ئەنە. كۆرۈپ نېمە قىلىمىز؟ كۆردۈم، ۋاي ئانداق مۇنداق دەيمىز. يەنە بىرسى ئەرازدىن ئىبارەت بولغان رەڭ، رەڭ قىزىل، قارا، يېشىل ۋە ئۇنىڭدىن باشقا سېمىز، ئورۇق دېگەن گەپ نېمە قىلىمىز ئۇنىڭغا؟ مەن كۆردۈم دەيمىز. كۆردۈم دەپ ھەممىسى بۇنى جەزمچۇ قىلىدۇ. شۇنداقمۇ جەزم قىلىدۇ. نېمىشقا؟ شۇ زۆرۈر بولغانلىق جەھەتتىكى جەزمەن مەن ئايرىغايمىز بىز كۆز بىلەن نېمىنىڭكى ئوتتۇرىسىنى، بىر جىسىم بىلەن يەنە بىر جىسىم، بىر ئەرەز بىلەن يەنە بىر ئەرەزنىڭ ئوتتۇرىسىنى نېمە قىلىمىز؟ ئۇ چاغدا ئايرىمىز. ھە؟ ما نېمىكەن؟ ما كىتابكەن، ما قەلەمكەن، ما ئۆيكەن، ما چاپانكەن، ما ئادەم بەدىنىكەن، ما لەغمەنكەن، ما پولۇكەن دەپ، ئاندىن كېيىن بۇنى ئايرىيمىز. ئۇنىڭدىن كېيىن ما يېشىل، ما قارا، ما خۇم رەڭ، ما بىلمە دەپ، بۇنى ما ئېگىز، ما پەس، ما ئورۇق دەپ بۇنى نېمە قىلىمىز؟ ئۇنى جەزمەن ئايرىمىز. ئايرىغاننىڭ ئۆزى نېمە دېگەن گەپ؟ يەنى كۆرىدىكەنمىز دېگەن گەپ بولىدۇ. شۇنداقمۇ كۆردىمىز دېگەن گەپ. ئۇنداق بولغاندىكىن لازىمدۇر ھۆكمى مۇشتەرەك ئۈچۈن، ئىللىتى مۇشتەرەكتىن بولغان ھۆكۈم مۇشتەرەك ئۈچۈن نېمە ئۇ؟ ئىللىتى مۇشتەرەكتىن لازىم. يەنى ھۆكمى مۇشتەرەك دېگەن، يەنى ما نەرسىنى كۆرگەندىن كېيىن سىز ئۇ چاغدا ئاللانى كۆرىمىز دەيدىغانغا ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدا بولغان ئىللەتنى كەلتۈرگەن مۇشتەرەك ئاشۇ نەرسىچۇ بولۇشىچۇ كېرەك دەيدۇ. ئۇ ئىللەت مۇشتەرەك يا ۋۇجۇد. يەنى ئۇ نېمە؟ ھەر ئىككىلىسىدىكى ئۆزى ئىللەت مۇشتەرەك، يەنى بىز مەۋجۇت بولدى، مەۋجۇت بولغاندىن بۇنى كۆردۇق، ئۇ ئۇ مەۋجۇت بولدى، ئۇنى كۆردۇق دېيىشىمىز شۇ كېرەك. ياكى ھۇدۇس بولۇشى كېرەك. مانا بار بولسىمۇ، لېكىن پەيدا بولدى يېڭىدىن دېگەن بولۇشى كېرەك. ئاندىن ئىككىسىنىڭكى ئۆزى، بۇ ھەممە نەرسە ئىككى تەرەپنىڭ ئۆزى ئۇ يەردە مۇشتەرەك ئىللەت ۋە ئىككىلىسىنىڭكى ئۆزىدە ئاشۇنداق بولغاندىن كېيىن بۇ ئېتىبارەن كۆرىمىز. ياكى ئىمكاندۇر دەيدۇ. نېمە ئۇ؟ ئۇ يا ۋۇجۇد، يەنى بارلىق، ياكى بولمايدۇ ئىمكان بار. بار بولمىسىمۇ ئۇ مۇمكىن دەيدىغان مۇشۇنداقچە بولۇشى كېرەك. چۈنكى يوق تۆتىنچىكى بۇنىڭكى ئوتتۇرىسىدا مۇشتەرەك بولغان تۆتىنچى بىر نەرسە شۇ يوق. ئۇنداق بولغاندىكىن ئۇ چاغدا قانداق قىلىدىكەنمىز؟ جەزمەن ئاللانى شۇ كۆرىدىكەنمىز دەيدۇ. مانا بۇ ھۇدۇس دېگەن نېمە بولسا، ھۇدۇس دېگەن ئىبارەتتۇر ۋۇجۇدنىڭكى بار ئىكەنلىكىدىن، بىر نەرسىنىڭكى بار ئىكەنلىكىدىن ئىبارەتتۇر، يوقتىن كېيىن. يەنى ۋۇجۇد دېگەن نېمە دېگەن گەپ؟ بار دېگەن گەپنىڭ ئۆزى، ھە، بۇرۇن يوقكەن، ھازىر پەيدا بوپتۇ دېگەنچۇ گەپ بولىدۇ دەيدۇ. ئىمكانچۇ؟ ئىمكان دېگەن گەپ يەنە بىر ئىبارەتتۇر ۋۇجۇد ۋە ئەدەمنىڭكى زۆرۈرىيىتى بولماسلىقتىن. يەنى ئىمكان دېگەن گەپ، مۇمكىن دېگەن گەپنىڭ ئۆزى، بۇ نېمىگە ئىككى تەرەپ بولىدۇ. بۇنىڭكى بولۇش ۋە بولماسلىق. ھەر ئىككىلىسى تەرەپ ئوخشاش بولسا مۇمكىن. مۇنداق بولۇشى مۇمكىن دەيمىز. بۇنى نېمە دەيمىز بۇنى؟ مەنتىق ئۆلىمالىرى ۋە ئىلىم كالام ئۆلىمالىرىنىڭ نەزىرىدە بۇنى ئىمكان دەپچۇ بېرىدىغان گەپ. شۇڭا مۇشۇ دۇنيادىكى بارلىق نەرسە كېرەكنىڭ ئۆزى نېمە دەيمىز ئۇنى؟ مۇمكىنات دەيمىز. مۇمكىن نەرسە. يەنى بولسۇن بولىدىغان، بولمىسۇن بولىدىغان نەرسە. ئۇ چاغدا بۇ نەرسە بولسۇن، بولمىسۇن، يەنە ئاللا، ئاللا. بار بولسىمۇ ئاللا، قانداقكى بار بولسا ئاللا بولغاندەك، بۇ نەرسىنىڭ ئۆزى يوق بولسىمۇ نېمە؟ ئاللا. چۈنكى ئاللا بۇ نەرسە كېرەكنىڭ ئۆزىگە نېمىسى يوق؟ ئېھتىياجىچۇ يوق. بۇ نەرسە كېرەكنىڭ ئۆزى ئۇ نەرسىگە نېمىسى بار؟ ئېھتىياجىچۇ بار. يەنى ئاللا تائالا تەرەپتىن قارىغان ۋاقتىدا بۇ نەرسىنىڭ ھېچقانداق ئاللانىڭ ئالدىدا زۆرۈرىيىتى يوق. ئەگەر بولسۇن بولىدۇ، بولمىسۇن بولىدۇ. بولسۇن دەپ ئاللا تائالا خالاپ، ئىرادە قىپتۇ، رەھمەت قىلىپ، ئاندىن كېيىن بۇ مەۋجۇدات بولغان نەرسە كېرەكنىڭ ھەممىسى چىقىپتۇ، يارىتىپتۇ، مەۋجۇتچۇ بوپتۇ. بۇ نېمە؟ ئاللانىڭ رەھمىتى، ئاللانىڭ ئىنئامى، ئېھسانى شۇ بولىدۇ. بۇ ئەمدى. ۋە يوق، ۋەلا مۇدخەلە لىل ئەدەمى فىل ئىللىيەتى. ۋە يوق، ئادەمنىڭكى ئىللىيىتىگە تەسىرىچۇ يوق. مۇداخىلە. مانا، يوق مۇداخىلە قىلىش، كىرىش ئادەمگە نېمە بولۇشتا، ئىللىيەتكە ھېچقانداق نېمە يوق، مۇداخىلىسى يوق. يەنى، بىر نەرسە يوق بوپتۇ. يوق بولسا، نېمە ئۈچۈن يوق بولدى دەيدىغانغا بۇنىڭكى نېمىسى يوق، ئۇنىڭكى دەلىلى يوق دەيدۇ. بۇنىڭ ئامىلى يوق. ئۇنداق بولغاندىكىن نېمە بولىدىكەن؟ ئۇنداق بولغاندىكىن مانا نەرسە نېمە ئۈچۈن دۇنيادا بار نەرسە ئاشتاق بولدى. ئەمما يوق نەرسە بىر ئادەم ئۇقالمايدۇ. نېمىگە ئۇقمايدۇ؟ كۆرمىسە بولمايدۇ ئىنسانلار. بۇنىڭكى يوق نېمە ئۈچۈن يوق بوپتىكەن دېمەيدۇ. دەلىلچۇ كەتمەيدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ يەر نېمە تەيىن تاپتى؟ ۋۇجۇد تەيىنچۇ تاپتى. يەنى بارلىق. ئەمدى بۇ ۋۇجۇد سانى تائالا بىلەن سانى تائالانىڭكى غەيرى بولغان مەسنۇ بولغان مەخلۇقاتنىڭ ئوتتۇرىسى نېمە؟ مۇشتەرەك. نېمە مۇشتەرەك؟ مانا، ئاللا تائالا بارمۇ دەيمىز؟ ئاللانى بار دەيمىز. شۇنىڭدەك، مانا، پۈتۈن مەخلۇقاتتا ئىنسان، بىز ۋە ئۇنىڭ ھەممە نەرسە نېمە؟ ئۇ نەرسىنى بار دەيمىز. مانا، بار دېگەن گەپنىڭ ئۆزى ئىككىلا تەرەپ نېمە؟ مۇشتەرەك. ئۇنداق بولغاندىكىن، ئىككىلا تەرەپ بۇ تەرەپ مۇشتەرەك بولغان دۇرۇس بولدى، شۇ كۆرۈلگەن. مانا، سىھھەتنىڭكى ئىللىتى ۋۇجۇد چىققان تەرىپىدىن نېمە بولىدۇ؟ ئۇ چاغدا ئۇ نەرسىنىڭكى كۆرۈش شۇ دۇرۇس بولۇشى بولىدۇ دەيدۇ. يەنى ئىككىلا تەرەپ بۇ چاغنىڭ ئۆزىدە مانا سانى ۋە غەيرى بولغان تەرەپنىڭ ئوتتۇرىسىدا ئۇ ۋۇجۇد مۇشتەرەك بولغاندىكىن، بۇ ئېتىبار بىلەن مانا ئاشۇ بار دېگەن توغرا بولۇشنىڭكى تەرىپىنىڭكى ئاشۇنى ئالغان ۋاقتى ئۆزىدە ئۇنى كۆرۈشىمىز نېمە؟ دۇرۇس. نېمە؟ سىز مانى كۆرۈپسىز، ئۇنى كۆرسىڭىز بولمامدىكەن؟ نېمە بارلىق لازىم كېلىپتۇ دەيمىز. بۇ نېمىدۇر ئۇ؟ ۋۇجۇدتۇر. مانا ئاللامۇ بار، مانا ما نەرسىمۇ بار، ما نەرسە بارنى كۆرۈپسىز، ئۇنى ئاللانىمۇ كۆرىسىز دېگەنچۇ بولىدۇ. ئەمدى ئۇ ئىللەتنىڭكى ئىمتىنائىنىڭكى قاراپ قالىدۇ، ئۇ قاراپ قالىدۇ، ئۇنىڭكى مۇمتەنى بولۇشى، يەنى كۆرۈشنىڭكى قەتئىيچۇ بولمايدۇ دەپ بۇ گەپ قاراپ قالىدۇ. نېمىگە دېسە، بىر شەيئىنىڭكى، مانا بولۇشنىڭكى مۇمكىنلىكىنى، بولۇشنىڭكى سۇبۇتىغا مۇمكىن خاۋاسلاردىن شەرتچۇ بولۇپ قالىدۇ ياكى ۋاجىپنىڭ خۇسۇسىيەتتىن مانىچۇ بولۇپ قالىدۇ. ئۇ چاغدا بۇنى كۆرمەكتۇر، ئۇنىڭكى بىر خۇسۇسىيىتى بار دېگەن گەپنىڭ ئۆزى بۇ يەردە نېمە چىقىدۇ ئۇ چاغدا؟ يەنى مۇمتەنى ئىكەن، بۇ كۆرۈشۈپ بولماپتۇ دېگەن گەپ. ھە، ئاش مۇمكىن بولغان شەيئىن ئۆزىدە ئۇنىڭكى بار بولۇشىدىكى خۇسۇسىيەت نېمىكەن، ئۇ يوقكەن، شەرتى بارتى، ئۇ يوقكەن. شۇڭا ئۇ نەرسە بولماپتۇ دېگەن گەپ بولىدۇ. شۇڭا بۇ گەپتۇر. ياكى ۋاجىپ بولغان تائالا تەرەپتىن ئۇنىچۇ توسۇپ قويۇپتۇ. شۇڭا ۋۇجۇد چىقماپتۇ دەيمىز، تۈگىدى بۇ دەيدۇ. شۇڭا ئوخشاش دۇرۇس بولدى، شۇ كۆرگەيمىز بىز مەۋجۇداتنىڭ قالغاننى ئاۋازلاردىن، تەملەردىن، بۇ يەردە كۆرگەيمىز دېگەن گەپنىڭ ئۆزى، بىلگەيمىز دېگەن گەپ. شۇڭا ئوخشاش دۇرۇس بولدى، شۇ كۆرگە بىلگەيمىز بىز، قالغان مەۋجۇداتتىن بىلگەيمىز، نېمىدىن؟ ئاۋازدىن، تەملەردىن، پۇراقلاردىن ۋە بۇلارنىڭكى غەيرىي بولغان يۇمشاق، قاتتىق، يىرىك دېگەن مۇشۇنداق نەرسە كېرەكلەرنى ئۆزىدىن. شۇ چاغدا بىزنىڭكى ئۇنى بىلىشىمىز نېمە؟ ئۇ دۇرۇس. نېمە قىلىمىز؟ ئۇنى دۇرۇس بىلەلەيمىز يەنى. ما تاتلىقكەن، ما ئاچچىقكەن، ما يىرىككەن، ما قاتتىقكەن دەپ. گەپ شۇ ئەمەستۇر، كۆرەلمەيمىز بىز ئەمدى. ئۇنداق بولسا مۇمكىن بولسا نېمە ئۈچۈن ھەممە نەرسە كۆرەلمەيمىز دېسە، گەپ شۇ ئەمەستۇر، كۆرەلمەيمىز بىز بىنا قىلغانلىق جەھىتىدىن. ئۇ نەرسىنى بىز ھازىر نېمە قىلالمايمىز، ھەممىنى كۆرەلمەيمىز. نېمىشقا؟ مانا ئاۋازنى ھەممىنى قىلالمايمىز. ئاۋاز ما يەردە ئاشۇ ئۆز مەنىدىكەن. ئاۋاز، تەم، پۇراق ۋە بۇلارنىڭكى غەيرىنىڭ ھەممىنى شۇ كۆرۈش ئىمكانىيىتىمىز بار دەيدۇ. نېمە؟ ئۇ مەۋجۇت بىر نەرسە. ئۇنداق بولسا مەۋجۇت بولغاندىكىن ئۇ مەۋجۇت، ئاۋازنىڭ ۋاراڭ-جۇرۇڭ، جاراڭ-جۇرۇڭ قىلىپ ئۇ مەۋجۇت. ئۇنداق بولسا تەمىنىڭكى ئاچچىق-چۈچۈك، پۇراقنىڭكى سېسىق ئاشتاق بولۇشى ھەممىسى مەۋجۇت. مەۋجۇت بولغان نېمە ئۈچۈن ئۇنداق بولسا؟ مەۋجۇت بولغان نەرسە مۇشتەرەك بولغاندىكىن، بۇنى نېمە ئۈچۈن كۆرەلمەيسەن ئەمىسە؟ دەيدۇ. دېسە، بۇنى كۆرەلمەسلىكىمىز، گەپ شۇ، كۆرەلمەيمىز بىز. نېمىشقا؟ مانا شۇنىڭكى بىنا قىلىش، شۇنىڭكى جەزمەن ئاللا تائالا ياراتمىدى، ئاللا بەندىدە ئۇ نەرسىنى كۆرۈشنى، مانا ئادەتتىكىنىڭكى، ئادەتنىڭكى يولى ماڭغان، جارى بولغان يول بىلەن كۆرۈشنى نېمە قىلمىدى، ئۇنى ئۇنداقچە ياراتمىدى. چۈنكى ئاۋاز، شۇنىڭدەك پۇراق، تەم دېگەن گەپنىڭ ئۆزىنى، ئۇنى ما كۆز بىلەن كۆرۈپ، ئۇنى بىلىسىز دېگەن بۇ يول بىلەن نېمە قىلمىدى، ئۇنى ياراتمىدى. ئۇنى نېمە قىلدى دېسە، تەمىنىڭ ئۆزىنى تىلىڭىزدىكى نەرسە بىلەن بىلىسىز. ما پۇراقنىڭ ئۆزىنى بۇرنىڭىز بىلەن بىلىسىز. شۇنىڭدەك ئاۋازنىڭ ئۆزىنى قۇلىقىڭىز بىلەن بىلىسىز دەپ ئانىڭ بىلەن يارىتىپ قويدى دەيدۇ. ئانىڭ ئۈچۈن ياراتتى. ئەمەس. مانا ئۇ نەرسىلەرنىڭكى كۆرۈشنىڭكى مۇمتەنە ئىكەنلىكىنىڭ ئۈستىگە قۇرۇلغان گەپ ئەمەس. بىز ئۇنى قەتئىي كۆرەلمەيمىز دېمەكچى ئەمەس. ئەمما ئاللا تائالا بىزنىڭكى قۇلىقىمىز، بەش سەزگۈ ئەزالىرىمىزنىڭ ئۆزىنى ھەر بىر نەرسە كۆرۈشتە ئايرىم-ئايرىم مانا قىلىسىز، بىلىسىز دەپ قىلىپ قويدى. ئۇنداق بولغاندىكىن ما ئانىڭكىنى ئانى قىلالمايدۇ. بۇ ئاللا تائالا تەرەپتىن كەلگەن نەرسە. بولمىسا، ئۇ ئاۋازنى، ئۇنىڭدىن باشقا نېمىنى، ئۇنىڭدىن باشقا ئاۋاز، تەمى، پۇراق، نەرسىلەرنى يىرىك دېگەن مۇنداق قاراپ ئۇقۇشنى ئۆزى كۆرسەكچۇ بولىدۇ. ئۇنى كۆرەلمەسلىكىمىز پەقەت ئاللا تائالا مۇشۇنداقچۇ قىلىپ قويغان دەيدۇ. شۇنى كۆرەلمەيمىز. ئەمدى ئۇ بىر زاماندىكى ئېتىراز قىلىدۇ، شۇنىڭ سىھھەت ئەدەمىيدۇر. يەنى دۇرۇس بولدى دېگەن گەپنىڭ ئۆزى يوق دېگەن گەپ قانداق دەلىل كەلتۈرسە بۇنىڭغا دەۋاتىدۇ. مۇئتەزىلىنىڭ گېپى. ئۇندا ئۇنى تەلەپ قىلمايدۇ. بۇ نېمە؟ ئەدەمىيلىك. مانا ئىللىتى مۇشتەرەكنى نېمە قىلمايدۇ؟ تەلەپچۇ قىلمايدۇ. يوق بولغان نەرسە قانداق قىلىپ بۇنىڭكى؟ ئۇ سىھھەت دېگەن گەپ يوق نەرسە، قانداق يوق نەرسە ئىللىتى مۇشتەرەك بولىدۇ دەيدۇ. ۋە ئەگەر ئۇنالسىمۇ، ھە، ماقۇل. ئۇنالسىمۇ، مەسىلەن، بىر نەۋئى نەرسە گاھى ئىللەت كەلتۈرىدۇ، ئۇنى ئوخشىمىغان، نېمە ئوخشاش، ئوخشىمىغان ئىللەتلەرنىڭكى سەۋەبى بىلەن ئاشۇنداق نېمە قىلىدىغان گەپ، بىر ئىللەتنى كەلتۈرىدىغان گەپ. مەسىلەن، ھارارەتكە ئوخشىغان قۇياش ۋە نېمە بىلەن؟ ئوت بىلەن. مەسىلەن، قۇياش ۋە ئوت دېسەك، ھەر ئىككىلىسى ئايرىم-ئايرىم بىر نەرسە. لېكىن بۇ ئىككىسى تېپىلغان نەرسە نېمە؟ كۆيدۈرۈش، قىزىق. ئۇ قۇياشمۇ قىزىق، ئوتمۇ قىزىق. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردىكى مۇشتەرەك بولغان نەرسە كېرەكنىڭكى ئۇ يەردە بىر قانچە بولۇشى ئۆزى نەرسە نېمە؟ ئىككى. نېمە ئۇ ئىككى بولدى؟ بۇ ئېتىبار بىلەن نېمە بولدى ئۇ چاغدا؟ ئىككى بولۇپ قالدى. ئۇنداق بولغاندىكىن تەلەپ قىلمايدۇ، ئۇ نەرسە ئىللەت مۇشتەرەكنى شۇ بولۇشى تەلەپ قىلمايدۇ. يەنى سىز ما دۇنيادا ئاللانى كۆرگەندىكىن، مەۋجۇت دېگەن بولغاندىكىن، مەۋجۇت ئېتىبارەن ئۇ زات مەۋجۇت بولغاندىكىن، ئۇ يەردىچۇ كۆرىسىز دېگەنچۇ نېمە ئۇ گەپچۇ بولىدۇ. ئۇنىڭ دەلىل بولالمايدۇ دەيدۇ. ۋە ئەگەر ئۇنىلىپ قالسىمۇ پەس ئەدەمىي دۇرۇس بولىدۇ، ئەدەمىيگىچۇ دەلىل دۇرۇس بولىدۇ. ۋە ئەگەر يەنە ئۇنىلىپ قالسىمۇ پەس ئۇنىمايمىز بىز ۋۇجۇدنىڭكى نېمە ئىشتىراك بولۇشىنى. مانا ۋاجىپ بىلەن مۇمكىننىڭ ئوتتۇرىسىدا ۋۇجۇد نېمە مۇشتەرەك دېگەن ئۇنىمايمىز. بەلكى ھەر شەيئىنىڭكى ۋۇجۇدى ئۇ شەيئىنىڭ ئەينىدۇر. نېمە؟ بىر نەرسە باركەن دېگەن گەپ نېمە دېگەن گەپ؟ ئاشۇ نەرسە ئەينى دېگەن گەپ. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردىكى مەۋجۇداتنىڭكى ئۆزى ۋۇجۇد دېگەن گەپ بىلەن ئاللانىڭ ۋۇجۇد دېگەن گەپ دەيدۇ. يەنى ئەينى دېگەن گەپ دەيدۇ. ئۇنداق ئىككىسى ئايرىم-ئايرىم گەپ. بۇ بولمايدۇ دەپ ماشۇنداق كۆرگىلى بولمايدۇ دېسە، جاۋاب بېرىلدى دەيدۇ. شۇنىڭ بىلەن جەزمەن مۇراد ئىللەت بىلەن. ئەمدى ئايەردە ئاشۇ ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدا ئىللەت ئورتاق بولۇشى كېرەك دېدۇق. شۇ يەردە ئىللەت بىلەن بولغان مۇراد رۇئيەتنىڭكى مۇتەئەللىقىدۇر ۋە ئۇ رۇئيەتنى قوبۇل قىلغۇچىدۇر دەيدۇ. يەنى كۆرۈش دېگەن گەپنىڭ ئۆزى نېمە قىلدى؟ ئاشۇنىڭ چېتىلدى دېگەن گەپ بۇ يەردە. ئىللەت دېگەن نېمە ئۇ گەپتىن؟ يەنى كۆردى دېگەن گەپ، كۆرۈش دېگەن گەپنىڭ ئۆزى ئاش نەرسىدە ئىككىسى چېتىلىپ مۇنداقچۇ قىلىپ قالدى ۋە ئۇنىچۇ قوبۇل قىلدى دېگەن گەپنى ئىرادە قىلىمىز بۇ يەردە ئىللەتتىن دەيدۇ. ۋاي خاپا، شۇ نەرسە-كېرەكنىڭكى ئۆزىنىڭكى مانا بولۇشىنىڭكى لازىم بولۇشىدا، ۋۇجۇدىي بولۇشىدا ھېچقانداق مەخپىيەت يوق. ھەممە ئادەم بۇ نېمە قىلدى، ئۇ نەرسىنى ئۇنىچۇ بىلدى دەيدۇ. ئاندىن كېيىن دۇرۇس بولمايدۇ، چۈنكى بولغاي ئۇ نەرسە جىسىمنىڭ خۇسۇسىيىتى يا ئەرەزنىڭكى خۇسۇسىيىتى بولۇشى ئۇ لازىم ئەمەس، ئۇ دۇرۇسچۇ ئەمەس. نېمىشقا؟ ئۇ كۆرىدىغان نەرسە جەزمەن جىسىم بولۇش دېگەن گەپ ئۇمۇ نېمە ئەمەس ئۇ؟ ئۇمۇ دۇرۇس ئەمەس. جىسىم بولمىسا بولمايدۇ دېگىلىچۇ بولمايدۇ. نېمىشقا؟ چۈنكى جەزمەن بىر نېمەسىنى ئەۋۋىلى كۆرىمىز، كۆرىدىغان نەرسىنىڭكى ئەۋۋىلىدە يەنى شەبىھىنى، مانا قاراڭغۇ كۆلگىنى يىراقتىن نېمە قىلىمىز؟ كۆرىمىز. مەسىلەن، تۈزلەڭنىڭ ئۆزىدە شۇنداق سايدا كېتىپ بارساق، ئاشۇ يىراق بىر يەردە، ئۇ يەردە تازا كۈن تازا ئاشۇ جىڭ چۈشۈۋالغان ۋاقتىدا كۈندۈزى. ئاشۇ يەردە كېتىپ بارساق، يىراق بىر يەردە قارا چۇخۇننى كۆرىمىز. گەپ شۇ ئەمەس، تاپىمىز ئۇ نەرسىدىن بىردىن-بىر ھويەتنى، بىردىن-بىر بار نەرسىنى نېمە قىلىمىز، ئۇ يەردە ئۇنىڭ ئۈچۈن تاپىمىز. ھە، مۇنداقكەن دەيمىز. مانا خۇسۇسىي جەۋھەرىيەت، يەنى ئۇ جەۋھىرىگە مەنسۇپ بولغان خۇسۇس بولغان نەرسىمۇ ياكى ئەرەزىگىمۇ يا ئىنسانغىمۇ يا ئاتقىمۇ يا شۇنىڭغا ئوخشاش ئۇنى چۈ بىلمەيمىز. بىلمەي زادى ئاشۇ يەردە بىر نەرسە باركەن دەيمىز. بۇ نېمە ئەمەس، ئۇ جىسىمچۇ ئەمەس. قاپقارا بىر نەرسە كۆرىمىز. ۋە ئۇ نەرسىنى مانا بىر قاتار كۆرگەندىن كېيىن تەئەللۇق تاپتى، ئۇنىڭكى نېمە ئىكەنلىكى شۇنداق يېقىنلىق ئىشتاق تاپقاندىن كېيىن، ئۇ چاغدا جەزمەن مانا كۈچىمىز يېتىدۇ ئۇنىڭكى تەپسىلىگە. ئۇنىڭكى، ھە، قويمۇ، كالىمۇ، ئىنسانمۇ دېگەن تەپسىلىگە، ئانداق بىر نېمەسى ئۇنىڭدا جەۋھەرلەر ئىدى. يەنى بۇ جىسىممۇ ياكى ئەرەزمۇ ياكى ئۇرۇق سېمىزمۇ يا قارا ئاقمۇ، بۇنىڭغا نېمە تاپىدۇ؟ ھېلى بەزىدە ئۇنىڭغا نېمە قىلالمايمىز، ئۇ چاغدا ئۇنىڭغا كۈچىمىز يەتمەي يوق قالىدۇ. ئۇ چاغدا ئۇقالمايمىز دەيدۇ، كېلىپ قالسا نېمە ئىكەنلىكىنى. ئۇ چاغدا رۇئيەتنىڭكى مۇتەئەللىق تېپىشى ئاشۇنداق كۆرۈپ باشلاپ بولۇشنىڭ ئۆزى، ئۇ بىر شەيئىنىڭكى شۇ شەيئى ئۈچۈن بولغان، مانا ھويىيىتى بىر ھويىيەتنىڭ ئۈچۈن بولۇشىدۇر. بۇنى تەئەللۇق تاپتى دەيدۇ، يەنى شۇ. نېمە ئۇ نەرسە شۇ؟ بۇ ۋۇجۇدتىن ئىرادە قىلىدىغان نەرسىچۇ مۇشۇ. بىز بار دېگەن گېپىمىز مۇشۇ دەيمىز ئۇنى، دەيدۇ. ئەمدى بۇ نەرسە كېرەكنىڭ ئۆزىنىڭكى ئىشتىراك بولۇشى نېمە زۆرۈرىي. نېمە ئانىڭ بولسا، مانىڭ بولسا شۇ زۆرۈرىي. لېكىن بۇ گەپتە نەزەر بار. دىققەت قىلىپ ئويلىنىپ بېقىش بار دەيدۇ. نېمىشقا؟ شۇ دۇرۇس بولغان جەھەتتە بولغاي، رۇئيەتنىڭكى مۇتەئەللىقى ئۇ جىسمىي بولغاي، ۋە ئانداق بىر نەرسە ئەگىشىدۇ، ئۇ نەرسە ئۇنىڭغا ئەرازدىن. جىسىم بولغاندىن كېيىن، ھەل ئەراز نېمە؟ ئېگىزكەن، پەككاكەن، ئورۇقكەن، قارىكەن، ئاقكەن دېگەن گەپ. بۇ شۇ جىسىمنىڭ خۇسۇسىيەتىنى ئېتىبارغا ئېلىشتىن نېمىسىدىن ئۇ بابىدىن بۇ. دەپ مۇشۇنداقچۇ دەيدۇ. يەنى دېمەك، بۇنىڭ گېپىگە ئانداق جاۋاب بەرسە ھەم مۇنداق جاۋاب بىر خىل بىر يەردە بىر نەرسە چىقىپ قالىدۇ. چۈنكى ئىنساننىڭكى تەپەككۇر قىلدىم دەپ، ئويلاندىم دەپ، مۇشۇنداق قىلغان نەرسە كېرەكنىڭ ئۆزىنى بۇ ئىنساپ قىلمىسا، ئۇ چاغدا دەۋەس گەپ نېمە قىلمايدۇ؟ بىر يەردە ئۇنىڭدىن يۇقىرى بىر نەرسىگە توختىمىسا، ئۇ گەپنىڭ ئاخىرى چىقمايدۇ. چىقمايدىغان گەپ دەيدۇ. شۇڭا ئانداق بولسا مۇنداق بولىدۇ، ئانداق بولسا دېگىنى شۇ. ئەمدى ئاللا تائالانى كۆرۈشنىڭكى ئۆزىنى نېمە دېدى؟ ئاللا تائالانىڭكى كۆرۈشنىڭكى ئۆزىنى قىيامەت كۈنىنىڭ ئۆزىدە مانا ئەقلىي تەرەپتىن دۇرۇس دەپ، بۇنى مۇھەققىق ئالىملارنىڭ ئۆزى ئىككى دېدى. بىرسى ئەقلىي شۇ، ئەقلىي تەرەپتىن دەلىل كەلتۈردۇق. ئۇنىڭكى ئىككىنچىسى قاۋۇ دېسە سەمئىي دېگەن. سەمئىي. ئىككىنچىسىنىڭ تەھرىرى شۇدۇركى، جەزمەن مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام جەزمەن سورىدى، مانا كۆرۈشنى ئۆزىنىڭكى رەببى ئەرىنى ئەنزۇر ئىلەيكە دېگەن مۇشۇ سۆز بىلەن ئاللا تائالانى كۆرۈشنى نېمە قىلدى، ئۇنى سورىدى. ئى ئاللا، ئى رەببىم، ماڭا ئەرىنى ئەنزۇر ئىلەيك، ماڭا كۆرسەتسىلە، مەن سىلىگە قارىۋالسامكىنە، مەن قارايمەن، دەپ سورىدى. سورىغاندىن كېيىن مۇشۇ ئايەتنىڭ ئۆزى نېمە بولدى؟ دەلىلى سەمئىيچۇ بولدى. يەنى، پەس ئەگەر بۇ ئاللا تائالانى كۆرۈش ئەگەر مۇمكىن بولمىسا، ما دۇنيادا مۇمكىن بولمىسا، مەسىلەن، مۇمكىن بولمىسا، ھەر ئاينى بولىدۇ، مۇسا ئەلەيھىسسالامنىڭكى، سېنى كۆرۈۋالاي دەپ تەلەپ قىلىش ئۆزى جايىلىق بولىدۇ. ئاندا بىر نەرسىگە دۇرۇس بولىدۇ ئاللانىڭ زاتىدا. يەنى ئاللانىڭ زاتىدا بولغان نەرسە كېرەكنىڭ ئۆزى بۇ بىلمەپتۇ مۇسا. شۇنى تەلەپ قىلىپ كەپتۇ دېگەن گەپ بولاتتى. ۋە ئاندا بىر نەرسىگە ئۇ نەرسە نېمە دۇرۇس ئەمەس. قان نەرسە دۇرۇس، قان نەرسە دۇرۇس ئەمەس. بۇنى مۇسا ئۇقماي تۇرۇپ، جايىدا مۇشۇنداق سوراپ، نېمە قىلىپ كەپتۇ؟ سوراپ كەپتۇ. ئى ئاللا، ئەرىنى دېگەن گەپنىڭ ئۆزىدىن، ماڭا كۆرسەتسىلە ئۆزلىرىنى دېگەن گەپنىڭ ئۆزىدىن ئۇقماي دەپ كەپتۇ دەپ، مۇسا ئەلەيھىسسالامنى نېمە دەپ، جاھىل، بىر نەرسە ئۇقمايدىكەن دېگەن گەپ چىقىپ قالىدۇ. ئەگەر مۇمكىن بولمىسا. شۇ مۇمكىن بولغان ئۈچۈن مۇسا ئەلەيھىسسالام قانداق قىلدى؟ ئاللا تائالانى، سىلى مانا ماڭا ئۈچۈن كۆرسەتسىلە ئۆزلىرىنى دەپ مۇشۇنداقچۇ دېدى. ياكى ئەقىلسىز، ئەقىل كاللىسى ئىشلىمەيدىغان ئادەم بولۇپ قالىدۇ ۋە ئوينىغۇچى ياكى ماھانە تەلەپ قىلغان بىر ئادەمچۇ، بىر ئىشچۇ بولۇپ قالىدۇ. ئەگەر مۇمكىن بولمىغان بولسا. بۇ يەردە ئەرىنى دېگەن نېمە دېگەن گەپ؟ بۇ مۇسا ئەلەيھىسسالام ئەگەر مۇشۇ گەپنى دېيىشتە ئاللانى بىلمەپتۇ ياكى دېسەك، ياكى ئەقىلسىز، يا جاھىل، ياكى دۆت بىر نەرسە ئىكەن دېگەن گەپ بولۇپ قالىدۇ. بۇ گەپنىڭ ئۆزى مۇسا ئەلەيھىسسالام پەيغەمبەرگە، بولۇپمۇ ئاللا تائالانىڭكى پەيغەمبەرگە لايىقما؟ ھەرگىز ئۇ زاتنىڭ ئۆزىچۇ ئۇنداقچۇ ئەمەس. بۇ زاتنىڭ ئۆزى قانداق ئىكەن؟ شۇ نەرسە كېرەكنىڭ ئۆزى ئاللا تائالانى، يەنى ئاشۇ كۆرسەت دېگەن گەپنى كۆرۈش مۇمكىنكەن دېگەن گەپچۇ بۇ يەردە چىقىدۇ. شۇڭا بۇنى سورايدۇ. ئەنبىيالار بۇ ئىشتىن نېمە ئۇ؟ مۇنەززەھ. پەيغەمبەرلەرنى ھېچقانداق ۋاقىتتا ئەقىلسىز، ئۇ چاغدا بۇ جاھىل، بۇ نېمە ئويناپ مۇشتاق ھېچ پايدىسى يوق بىر نەرسە قىلىدۇ دېيىشتىن نېمە پاك كىشىلەر. ئۇلارنىڭكى مەيلى ھەر قانداق ھەرىكىتىنىڭ ئۆزى پەيغەمبەر بولۇپ بولغاندىن كېيىن، بولۇپمۇ پەيغەمبەر بولغاندىن كېيىن بۇنداق ئىشنى ھەرگىزچۇ قىلمايدۇ. قىلمىغاندىن كېيىن، يەنى مۇسا ئەلەيھىسسالام ئەرىنى دېدى، يەنى نېمە دېگەندە بۇنى كۆرسەت دېدى، كۆرسەت دېگەندىن كېيىن نېمە قىلىدىكەنمىز ئۇنى؟ كۆرەلەيدىكەنمىز. ئىمكانى باركەن دېدى. لېكىن ئاللا تائالا جەزمەن، مانا ئاستى ئاللا تائالا كۆرۈشنى نېمىگە ئاستى؟ تاغنىڭكى مۇستەقىر بولۇشقا. شۇ ۋاقتىدا مۇسا ئەلەيھىسسالامغا ئاللا تائالا، ۋاي ماڭا كۆرسەت دېسە، نېمە دېدى ئاللا؟ ئەگەر سەن تاغقا قارا، تاغنىڭ ئۆزى مۇستەقىر ھالەتتە جىك تۇرسا، ئاندىن كېيىن كۆرىسەن دېدى. ئاللا مۇشۇنداق تەلىق قىلدى. ۋە بۇ نېمە؟ ئۆز نەپسىدە مۇمكىن ئىش. تاغنىڭ ئۆزى مىدىراپ كەتمەي، شۈك تۇرسا تۇرىدۇ. ۋە مۇئەللەق، مۇمكىن بولغان مۇئەللەق، يەنى مۇمكىن ئىشقا ئاشتاق ئېسىپ قويۇشنىڭ ئۆزى ئۇ مۇمكىن. نېمە ئۇ مۇمكىن؟ چۈنكى ئۇنىڭكى مەنىسى نېمە بېرىش؟ خەۋەر بېرىش مۇئەللەقنىڭكى سۇبۇتىغا، مانا مۇئەللەقۇن بىھىنىڭكى سۇبۇت بولغان ۋاقتىدا، يەنى ئۇنىڭ ئېسىلغان نەرسە سۇبۇت بولغان ۋاقىتتا، ما مۇئەللەق بولغان ئېسىلدۇرۇپ قالغان نەرسە نېمە؟ سابىت دېگەن نېمە قىلىدۇ؟ ئۇ بىلدۈرىدۇ. ماھال ئۇنىڭ ئۈچۈن مانا ھېچقانداق مۇمكىنات تەقدىرنىڭ ئۆزىدە ئۇنىڭ ئورۇنچۇ يوق. ماھال دېگەن قەتئىي بولمايدىغان گەپ ئۇ. نېمە ئۇ؟ ماھال دېگەن ئۇ دەيدۇ. دېسە يەنە مۇسا ئەلەيھىسسالامنىڭ مۇشۇ گېپىگە يەنە مۇشۇ كۆرگىلى بولمايدۇ دەپ ئەكەلگەن بۇ دەلىلىمىزغا باشقىلار تەرىپىدىن، بولۇپمۇ مۇتەزىلە تەرىپىدىن تۆۋەنكىدەك بىر قانچە نېمە كەلتۈردى، ئېتىرازچۇ كەلتۈردى دەيدۇ. بىكار تۇرماي، ئىنساپ قىلمىسا دەۋېرىدىغان گەپ ئۇ. مانا بۇنىڭكى ئەڭ كۈچلۈك شۇ. جەزمەن مۇسا ئەلەيھىسسالامنىڭ سورىشى بولغان ئىدى، ئۇ مۇسا ئەلەيھىسسالام قەۋمىنىڭكى جەھدىدىن بولغان. نېمە دېگەن مۇسا ئەلەيھىسسالام قەۋمى؟ ھەي مۇسا، سەن ئاللانى بىزگە كۆرسەت. كۆرسەتمىسەڭ نېمە دېدى؟ ئەرىنەللاھە جەھرەتەن. ئاللانى ئوپئوچۇق ئەينەن بىزگە كۆرسەت. كۆرسەتمىسەڭ بىز ئۇ چاغدا ساڭا ئىمان ئېيتمايمىز دېدى. دېگەندىن كېيىن نېمە دېدى ئاندىن كېيىن مۇسا ئەلەيھىسسالام دەيدۇ. مۇسا ئەلەيھىسسالام مۇشۇ قەۋمنىڭكى گېپىنى دەپ ئاندىن كېيىن ئاللادىن بۇنى سورىغان. بۇ ھېچقانداق ۋاقتىدا مۇمكىن بولۇپ ئاندىن كېيىن سورىغان گەپچۇ ئەمەس. قاراتقان تەرىپى ماۋۇ دەيدۇ. يەنى ئۇ بىر جايدا دېدىلەر ئۇلار، لەن نۇئمىنە لەكە ھەتتا نەرەللاھە جەھرەتەن دېگەن. دېگەن ۋاقتىدا مۇسا ئەلەيھىسسالام مۇشۇ دېگەن. ئۇنداق بولغاندىكىن، بەس سورىغان ئۇ مۇسا ئەلەيھىسسالام ئاللادىن ئۆزى كۆرۈشنى، تا شۇكى بىلگەيلەر ئۇلار شۇ كۆرۈشنىڭكى مۇمتەنى ئىكەنلىكىنى بىلگەي دەپ ئاشتاق نېمە قىلغان؟ قانتى. قانداقكى بىلىتى مۇسا ئەلەيھىسسالام ئۇ ئىشنى نېمە قىلدى؟ ئۆزىچە بولىتى. مۇمتەنى ئاللانى كۆرۈش بۇ دۇنيادا مۇمتەنى دېگەن بىلىتى، ئانداق بولغاندىكىن ياق. ئۇنى نېمە قىلغىلى بولمايدۇ، كۆرگىلى بولمايدۇ دەپ قويسا، ئۇ چاغنىڭ مۇسا ئەلەيھىسسالام نېمە بولدى؟ مۇسا ئەلەيھىسسالام ئۇنىمىغان بىلەن، ئاللا كۆرىدىغان بولىدىكەن دەپ قالدى. شۇڭا پەقەت ئايەدە قەۋمىنىڭكى ئۆزىنىڭكى جاھىل قوم بولغاندىن كېيىن، ئاشۇنىڭ گېپىنى مەن نېمە قىلىمەن، جاۋاب بېرىمەن دەپ ئاللادىن شۇنى سورىغان. بۇ يەردە مۇمكىن ئەمەس دېگەن گەپ ئۇ يەردە يوق، ئۇ دەيدۇ. يەنە شۇنىڭ بىلەنكى جەزمەن بىز ئۇنىمايمىز، بىز جەزمەن مۇئەللەق ئەلەي مۇمكىن دېگەنگە ئۇنىمايمىز. يۇقىرىدا دېدى يا، مۇئەللەققە ئېسىلغان نەرسىنىڭ ئۆزى بىر مۇمكىنگە بىر نەرسە مۇئەللەق ئېسىلغان بولسا، ئۇ ئېسىلغان نەرسە مۇمكىن بولىدۇ دەپ دېسە دەيدۇكى، مۇئەللەق ئەلەي مۇمكىن دېگەن گەپكە بىز نېمە قىلمايمىز، ئۇنىمايمىز ئۇنى. ھە، ماقۇل. ھە، مۇئەللەق بولغان بولسىغۇ، ئۇ دېگەن مۇمكىن دېسەك، ئۇنىڭ ئېسىلغان نەرسە ئۇ ئەسلى بار. ئۇنىڭكى مۇمكىن دېگەن گەپنى ئۆزى ئۇنىمايمىز. بەلكى ئۇ نېمىدۇر ئۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە تاغنىڭكى مۇستەقىر بىلىش بۇرۇشلا ھەرىكەتلىك ھالىتىدە. يەنى ھەرىكەت قىلىۋاتىدۇ. قىلغاندىكىن شۇ ۋاقىتتا چۈشۈپ تۇرسۇن دېگەن گەپ ئۇ دەيدۇ. مانا بۇ نېمە؟ ماھال. نېمە بۇ ماھال؟ ۋە جاۋاب بېرىلدى شۇنىڭغا جەزمەن، ھەر بىرسى شۇنىڭكى، شۇنىڭدىن بولغان، بۇنىڭ جاۋاب بەرگەن ھەر بىرسى زاھىرنىڭ خىلاپىدۇر. مانا مۇتەزىلە ئاشۇنى كەلتۈردى يا. مۇسا ئەلەيھىسسالام ئاللانى كۆرسەت دېگەن گەپنى ئۆزى، ئۆزى يەنى مۇمكىن ئاللانى ما دۇنيادا مۇمكىن شۇڭا تىلىدى بۇ گەپنى دېگەنلىك ئەمەس، پەقەت قەۋمىنىڭ ئىچىدىن بولدى دېگەن گەپنىڭ ئۆزى، بۇ نېمە؟ زاھىر خىلاپ. ئۇ يەردە ئايەتنىڭ ئۆزى ئۇنداق گەپ يوق. ئايەتنىڭ ئۆزى ئالدى كەينى ئۇنداق گەپ يوق. مېنىڭكى قەۋمىنىڭ ئۆزى ئۇنىمىدى، مۇشۇنداق دەپ تۇرۇۋاتىدۇ، سەن ماڭا كۆرسەتكىن دېگەن گەپنى ھېچ قىلمىدى. بۇ ئايرىم بىر ۋەقە. ھەممىسى ئايرىم بىر ۋەقە. ۋە يوق، نېمە، زۆرۈرەت، شۇ ھېلىقى زاھىرنىڭكى خىلاپىنى قىلىشنىڭكى ھېچقانداق زۆرۈرىيىتى يوق. شۇنىڭ جەزمەن قوم، ئەگەر بولسا، مۇئمىنچۇ بولسا، ئۇنىڭغا ھېچقانداق زۆرۈرىيىتى يوق. ئۇنىڭ نېمىسى يوق؟ زۆرۈرىيىتى يوق. مەسىلەن، مانا كۇپايە قىلدى ئۇلارغا، مۇئمىن بولۇپ قالسا، مۇسا ئەلەيھىسسالام سۆزىدىكى رۇئيەت مۇمتەنى دېسىلا بولاتتى. نېمىشقا ئۇنى سورايدۇ ئۇنىڭغا؟ ئۇنى سوراشنىڭ ئۆزى نېمىسى يوق. دەپ ئۇ زاھىرنىڭ نېمىسى خىلاپى بۇ دەيمىز. ئۇ ئەگەر ئۇلار كاپىر بولسا، ئەگەر ئۇلار كاپىر بولسىچۇ، كاپىر بولسا ئۇ كاپىرلار شۇ ئاللا تائالانى كۆرۈشكە، مانا ئاللانىڭ ھۆكمىدە ئىمتىناغا نېمە قىلمايدۇ، ئۇنىمايدۇ. ھەي، كاپىرغا دېسەك، ئاللا تائالانى كۆرۈش ما دۇنيادا مۇمتەنى ئەمەس، بۇ بولمايسا ئۇنامدا ئۇ ئۇنىمايدۇ. مەيلى قانداقلىكى بولمىسۇن، سوئال بىكار دەيدۇ. ئۇنىڭكى، بىزنىڭكى كەلتۈرگەن مۇتەزىلە گېپىنىڭ گېپى بىكار سوئال دەيدۇ. ئەسقاتمايدىغان نەرسە دەيدۇ. ۋە ئىستىقرار، ھەرىكەت قىلغان ۋاقتىدا مۇستەھكەم تۇرۇش ھەم مۇمكىن. نېمە ئۇ مۇمكىن؟ قانداقكى ئاللا تائالا ئۇنى ھەرىكەتلەندۈردى، ئۇنى شۈك تۇرغۇزدى، ئۇنىڭ كۈچ يەتكەن كىشىنىڭ ئۆزى شۇ ھەرىكەت قىلغان ۋاقتىدا ئۇنىڭكى شۈك تۇرۇش مۇمكىن ئەمەسما؟ مۇمكىن. شۇنىڭ بىلەنكى ۋاقىئ بولغان سۈكۈن ھەرىكەتنىڭ ئورنىدا. يەنى ھەرىكەت قىلغان ۋاقىتنىڭ ئورنىدا شۈك تۇرغانسا بولۇۋېرىدۇ دەيدۇ. گەپ شۇ ئەمەسمۇ، مۇھالنىڭ ئۆزى ھەرىكەت ۋە سۈكۈننىڭ ئىككىسىنىڭكى بىر يەرگە كېلىشى. ھەم ھەرىكەت قىلغان، ھەم شۈك تۇرغان، بۇ زىت. بۇ نېمە؟ بۇ يەردە مۇھال. سىز ئۇنى ئۇقماي، مۇنداقچۇ دەۋاتىسىز، دەيدۇ ئەمدى. ۋاجىبەتۇن بىن نەقلى. يەنى ئاللا تائالانى مانا كۆرۈشىمىز ئۇ دۇنيانىڭ ئۆزىدە ئەقلىي تەرەپتىن نېمە دېدۇق؟ دۇرۇس دېدۇق. بىزنىڭكى دەلىلى ئەقلىمىز مانا شۇ. ئەمدى ۋاجىپتۇر نەقلى بىلەن. يەنى ئاللا تائالانىڭكى ئۆزىنى قىيامەت كۈنى جەننەتتە ئۇنى كۆرىمىز دېگەن گەپنىڭ ئۆزى مانا يۆتكىلىپ كەلگەن ئاشۇ خەۋەرلەردىن ئاڭلاپ كەلگەن ئاشۇ خەۋەرگە ئاساسەن ئۇنى شۇنداق دەپ ئېتىقاد قىلمىساقچۇ بولمايدۇ دەيدۇ. ۋە جەزمەن كەلدى دەلىلى سەمئىي. يەنى ئاڭلاپ، ئاڭلىغان دەلىل، مانا مۇئمىنلارنىڭكى ئۆزىنى ئاللا تائالانىڭكى كۆرۈشىنىڭكى ۋاجىپ ئىكەنلىكى نېمە قىلدى؟ سەمئىي دەلىلى كەلدى. مانا نەدە؟ دارۇل ئاخىرەتتە. يەنى مۇئمىن بولغان كىشى ئاخىرەت دۇنياسىنىڭ ئىچىدە مانا ئاللا تائالانى نېمە قىلىدۇ؟ كۆرىدۇ دەپ ئاشۇنداق سەمئىي دەلىل بولغان ھەدىسلەردە رىۋايەت قىلغان نېمىلەر بار؟ ھەدىسلەرچۇ بار. بۇنىڭدا بار، ناھايىتى جىق ئەمدى. بۇنى ئالاھىدە دېمىسەكمۇ. ئەمما كىتابچۇ؟ ئەمما قۇرئان نېمە دەيدۇ؟ قۇرئاندا بارمۇ ئۇ دەلىل؟ ئەمما قۇرئانغا كەلسەك دەيدۇ. ئاللا تائالانىڭكى ۋۇجۇھۇن يەۋمەئىزىن نازىرەتۇن ئىلە رەببىھا نازىرە دېگەن ئايىتىدۇر. يەنى شۇ كۈندىكى يۈزلەر نازىرىدۇر. يەنى يۈزى بەك نېمە قىلغۇچىدۇر؟ يورۇپ تۇرغۇچىدۇر. يەنى مۇئمىن بولغان كىشىلەرنىڭ يۈزى شۇ قىيامەت كۈنىدە يۈزى نېمە؟ يورۇق، ۋال، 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 ۋال شۇ قىپ تۇرىدۇ. يەنە إلى ربها ناظرة. مانا ئۇ كۈننىڭ ئۆزىدە بۇ يۈزلەر ئۆزىنىڭكى رەببىگە نېمە قىلغۇچى؟ قارىغۇچىدۇر دېدى. قارىغۇچى دېگەن گەپ، كۆردى دېگەن گەپ بولىدۇ، كۆردى دېگەن گەپ بولىدۇ دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن، مانا مۇشۇ ئايەتنىڭ سەۋەبىدىن بىز ئاللا تائالا نېمە دەيمىز، ئۇنى بىز كۆرەلەيمىز ئۇ دۇنيادا دەيمىز. ئەمما سۈننەت. سۈننەتكە كەلسەك، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى سۆزىكى، جەزمەن سىلەر كۆرسە سىلەر رەببىڭنى قانداقكى، مانا ئاينى 14 كۈنلۈك كېچىدە ئاينى كۆرگەندەك نېمە قىلىسىلەر؟ كۆرىسىلەر دېگەن نېمە بار؟ ھەدىسى بار. بۇ ھەدىسنىڭ ئۆزى نېمە؟ مەشھۇر. نېمە مەشھۇر بولۇپ، بۇ ھەدىسنىڭ ئۆزى مانا ساھابىنىڭكى چوڭلىرىدىن، ساھابە رەزىياللاھۇ تائالا ئەلەيھىم ئەجمەئىننىڭكى چوڭلىرىدىن 21 دانە ساھابە رىۋايەت قىلغان. ماقۇل، بىر ئىككىسى قىلىپ قالسا، ئەمما گۇمان بولۇپ قالدى. بۇ نېمە؟ كۆرىدۇ، كۆرىسىلەر دېگەن گەپنىڭ ئۆزى 21 دانە ساھابىنىڭ كاتتىلىرى. تېخى تۆۋەن مۇنداق نېمىلىرى ئەمەس. كاتتىلىرى مۇنداق قىلغاندىن كېيىن بۇ نېمە دېگەن بولدى؟ مۇتەۋاتىر دېگەن گەپ بولىدۇ. شۇ مۇتەۋاتىر بولغاندىن كېيىن ئۇنىڭ لەپزىسى، مەسىلەن، ئۇ ئوخشىمىسىمۇ، لېكىن مەنىسى ئوخشايدىغان تاۋاتۇر ئىككى. بىرسى لەپزىيدىمۇ، مەنىدىمۇ بىر. يەنە بىرسى نېمە؟ لەپزىيدە مۇتەۋاتىر ئەمەس، مەنىسى ئوخشايدۇ. ئۇنداق بولغاندىكىن، مانىڭكى لەپزىي بىر-بىرسى ئوخشاش، ئازراق پەرق بولسىمۇ، ھەممىنىڭ مەنىسى نېمە بىر يەرگە چىقىپ كەلسە، ئاللانى قىيامەت كۈنىدە بىز شۇ كۆرىمىز دېگەن نېمە بار؟ دەلىل مۇشۇنداق ھەدىسلەرچۇ بار. مانا بۇ دەيدۇ. ئەمما ئىجمائىي ئۈممەتچۇ؟ ئەمما ئىجمائىي ئۈممەت. پەس ئۇ ئىجمائىي ئۈممەت شۇدۇر جەزمەن ئۈممەتلەر ھەممىسى بىر ئورتاق، مانا ئاخىرەتتە كۆرۈشلۈكى ۋاقى بولىدىغانلىقى نېمە؟ ئىجما دەيدۇ. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام زامانىدىن، يەنى ساھابىنىڭ زامانىدىن تارتىپ كۈنىمىزگە كەلگۈچە ئومۇم ئۈممەتنىڭكى ھەممىسى كۆپ سانلىقى، يەنى ئەھلى سۈننە ۋەل جامائە ئاللا تائالانى كۆرىمىز دەيدىغان نېمە بىرلىك دەيدۇ. ۋە جەزمەن ئايەتكە كەلگۈچىدە مۇشۇ ھەقتە نېمە قىلغۇچىدۇر ئۇ؟ مانا ھەملە قىلغۇچى ئۆزى زاھىرغا. مۇتەزىلە زاھىرغا ئۇنى ھەملە قىلماي باشقىلار تەۋىل قىلىۋاتىدىكەن. بىز ھەدىس قانداق كەلگەن بولسا شۇ پېتى نېمە قىلىمىز؟ ئىتائەت قىلىمىز. ئاندىن كېيىن مۇخالىپەلەرنىڭكى نېمىسى، ئاندىن كېيىن دەيدۇ. بۇ كۆرىمىز دېگەن گەپكە زىت تۇرغان، قارشى تۇرغان ئاشۇ ئازغۇن پىرقىلارنىڭكى سۆزلىرى نېمە بولدى؟ ئاشكارا بولدى ۋە ئۇلارنىڭكى شۈبھىلىرى، ئۇلارنىڭكى تەۋىللىرى مۇسۇلمانلار ئوتتۇرىسىدا ناھايىتى كېڭىيىپ كەتتى دەيدۇ. نېمە كەتتى؟ كېڭىيىپ كەتتى. ۋە مۇنداق بولسا ئۇنداق، مۇنداق دەۋەردى. شۇ ئۇلارمۇ بىكار تۇرماي، يەنى بىز دەيمىز، بۇ ئىسلام دىنىمىزدا ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭكى ئېتىقادىنىڭكى ما ھالەتكە كېلىشىنىڭ ئۆزى ھازىرقىدەك ئۇنداق مۇنداق بىر كىتابنى قويۇش ئەمەس. شۇ بۇ دەۋرنىڭ ئۆزىدە ئاجايىپ بىر پىكرى تەرەپتىن ھەممىسى قۇرئان ھەدىسنى دەپ يۈرۈپ، ئاشۇنداق مەن مۇسۇلمان دەپ تۇرۇپ ئېزىپ ئاشۇنداق قىلىۋاتقان كىشىلەر. بۇنىڭغا قارىتا ھاكىمىيەت بەزى تەرەپتىن ئۆزى رەسمىي ئوچۇق كاپىر بولسا مۇداخىلە قىلىپ ئۆلتۈرۈكلۈك، ئۇنى دارغا ئېسىقلىق. ئەمما يەنە بىر تەرەپتىن ئۆزىچۇ، ئۇمۇ پىكىر جەھەتتە مۇنداق دەپ تۇرۇۋالسا ئاپىرىپ بولامدۇ ئۇنى؟ بولمايدۇ. ئۇمۇ قۇرئان ھەدىس دەۋاتقاندىكىن. ئۇنىڭ چۈشەنچىسى خاتا. چۈشەنچىسى خاتا بولغاندىكىن بۇ ئېتىبار بىلەن ئاندىن كېيىن ھەقىقەتپەرۋەر ئەھلى سۈننە ۋەل جامائە ئۆلىمالىرىمىز چىقىپ، ئۇنى ئاندىن كېيىن خاتا ئىكەنلىكىنى ئۇنى نېمە قىلىپ، ئۇنى بىتچى قىلىپ، ئۇنى يەر بىلەن يەكسانچۇ قىلىپ، ئۇنى يوقچۇ قىلىۋەتتى. مۇشۇنداق كۈرەش قىلدى ئەمدى. مۇشۇنداق كۈرەش بىلەن كۈنىمىزگە ئاندىن كېيىن ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭ ئېتىقاد قىلىۋاتقان بۇ ساپ، مۇتلەق ھەق، ھەقىقەت ۋە ھەق بولغان بۇ ئېتىقاد كۈنىمىزگىچۇ كەلدى. نېمە قىلدى؟ كۈنىمىزگە كەلدى. ئەمدى ماۋۇ تۆۋەنكىنىڭكى گېپى بۇ مۇقەددىمىسى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.